یعنی بیر ایلدیر بو سؤزلرله بیزی سازمان ائله دولاندیریر اؤزو ایله. آنا خاتوندا 3 یاشیندا بیر اوشاقدیر کی، به واسطهٔ زباله‌گاهی که سال‌های قبل بیز اورادا دوزلتمیشیک، عوارض بو زباله‌گاهدیر. یعنی شهرین عوارضی کی، بیز اورادا گئدیریک، دفن ائله‌ییریک زباله‌لریمیزی. یکی از پیامدلری بودور کی، بو حیوانات اورادان سرریز اولورلار محلهٔ آنا خاتونا کی، کئچن هفته متأسفانه بیر دنه 3 یاشیندا الیاس آدیندا بیر اوشاغی مورد حمله قرار وئریبدی کی، وضعیتی ده آنچنان مساعد دئییلدی. ان‌شاءالله، الحمدلله، بیر مقدار رو به بهبوددور. من بیر موضوعوم بودور کی، آقای فتح‌اللهی، بیز نئچه ایلدیر کلینیک حیوانات شهری‌یه بودجه قویوروق و قوتولوب از لحاظ عمرانی، ولی بهره‌برداری‌یه یئتیرمیر سازمان پسماند. هر واخت دا سوروشوروق، زیرساخت، نمی‌دونم، آب و گاز و بو جور شئیلره معطل. یعنی بیر ایلدیر بو سؤزلرله بیزی سازمان ائله دولاندیریر اؤزو ایله. در حالی کی، اؤزوموزون مداخله‌میز اولسا در جمع‌آوری حیوانات، ائلیه بیلیریک کی، بیر ایش گؤرک. ایکینجی درخواستیم بودور کی، آنا خاتونون بحثینده جمع‌آوری حیوانات، در واقع، بلاصاحبه ویژه باخیلسین. نئجه منطقه 8-ده دئییر، زباله چوخ اولور، بورا بیر داها ویژه آیتم اختصاص وئرمیشیک. یعنی اورادا جمع‌آوری بو حیوانات گرک ویژه و هفتگی اتفاق دوشه. تا بو اتفاق دوباره تکرار اولمایا.